صح التعبير بين المديريه تاع التشغيل لا داو اي لانام هي مانيش عارف بوركوا لا داو اشاك فوا الشابو توس وانا ما نخليوش انا ما نخليوش الاستقلاليه لانام بوكو بلوس انا ديريكتور دو ولايه وعلى واش بور فار كوا يعني بور دوني دي ستاتيستيك مانيش فاهم ديما كاين بلوكاج او نيفو دي ديريكسيون دو ولايه مانيش عارف واش لازم يدار اللي موجود في الميدان. اذا الله اطيل عليكم شكرا مره اخرى والسلام عليكم. شكرا. السلام عليكم سيد رئيس اللجنه سيد امين عام. وانا في البدايه نشكركم على العرض القيم ونقول بلي هذه الوكاله قاعده تتطور يوما بعد يوم، ولكن سؤالي طبعا بطبيعه الحال هنا كممثلين شعب سيد المدير العام اول الشكاوي اللي تجينا هو الشغل عمل او السكن هذه معروفه، وحنا ثاني رانا في معاكم في الهموم ورانا نعاني يوميا من المواطنين، وهذا واجبنا على كل. نتكلم على سؤال بالنسبه للقطاع الخاص، هل فعلا قاعد يساهم في هذا الديسبوزيتيف؟ ونشكركم على كل هذه المجهودات وبارك الله فيكم. شكرا. صباح الخير عليكم، السلام عليكم جميعا. في الحقيقه نشكر العرض اللي قدم به السيد المدير، وحنا كنا نعرفوا منذ سنوات لان يعني كي نتكلموا على التشغيل بصفه عامه في اي بلد نعرفوا خاصه في الجزائر ان لا ستابيليتي دو سو بي سي باس بار التشغيل. الشمال هو مشكل وطني يخص كل الشباب الجزائري. حبذا لو اننا اليوم نغيروا طريقه التعبير تاعنا على هذه القضيه. هذا الشيء سيد المدير تحبي نتكلم على لانام كوكاله كمؤسسه وطنيه كمؤسسه عموميه في القدرات تاعها فيما يخص التشغيل. انا حبيت لو يعني تكلمتونا على المشاكل تاعكم، لان السكباقه وتكلموا الزملاء والزميلات تاعي هل هناك عندها يعني لانام القدره الكامله ولا عندها القوه الردعيه فيما يخص بعض المؤسسات الكبرى؟ انا نهضروا عليهم فيما يخص الريكروتمون. سيدي ثاني حبيت نتكلم على لي زاجونس بريفي دو هادو تاع الريكروتمون دو لومبلوا. جوبونس هذا هناك رقابه عليهم، لان اليوم في البدايه ان جون كيروح يدوموندي ان امبلوا وعارفين في المقابل يعني مبلغ مالي على سافوار لو الامبلوا تاعو ولا لا. هذا الشيء يعني هل هناك يعني قوه ردعيه بارابور لانام لهاد لي زاجونس بريفي كونسيرنون لو ريكروتمون تاع هاد لي جون؟ شكرا. عندنا عدة تساؤلات في هذا القطاع، لكن بعد التقديم تاعك سيد المدير العام لاحظنا بلي انكم درتوا نوديت شامل عن هذا القطاع وكيفية تسييره والتوقعات والحلول لمدى المدة المتوسطة الأقل لترقية هذا القطاع. ولكن في الواقع سيدي المدير العام نقول لك بلي هذا كل شيء جميل كما نقولوا، ولكن كيفية تطبيقه والآليات هي اللي نطلبوها، لأنه ما قلته أنت في الواقع غير موجود، حقيقة غير موجود، حتى وإن هو موجود بنسبة، ولكن احنا نطمحوا للأحسن. بس رانا نشوفوا بلي هناك نقص كبير في هذا المجال، خصوصا في مجال كيفية التشغيل. أنا راح نتطرق للنقطة باش ما نعاودش واش هضروا زملائنا، وأنت راك كما نقول لك أعلم بهذا القطاع، ولكن راح نتطرق لكيفية منح ليزوفر، طريقة كيف راهي تمد وكيف راهي يستقبلها لانام. قال نقدم عرض هاد المواطن البسيط اللي يحوس على العامل اللي هو كرامه بالنسبه ليه كما كان الزميله، يروح يقدم او يقدم السي في تاعو، قال فوالا تسجيل الى غير ذلك، باش مش هو اللي يروح يحوس على لوفر نورمالمون، مش هو اللي يروح الادارات ولا يروح المؤسسات ويقول لهم انا وعندي فوالا تاع ديبلوم لازمكم تخدموني. هو من المفروض هاد لانام تستدعيه، قال انت راك كلاسي في المرتبه الفلانيه، المره الجايه كي يجينا اوفر نعيطولك، مش ولد فلان اللي يدي ولد فلان، وهذا ما رانا نلاحظوا فيه. اذا هنا كاين خلط بين لانام والمؤسسات سواء الاقتصاديه ولا الاداريه ومديريه التشغيل. مره يجيبوا لي زوفر من المديريه الماليه او المؤسسه، يجي لانام يقول له واش انت،
التشغيل. كاينين حتى يفوتوا 1500 موافقه من الارنام ومن المديريه ويروحوا لمديريه التشغيل ويبقاو عاقين تما. واش يرجع تما؟ يرجع ضغط على من يكون الشعب راهو يعاني والارنام راهي تعاني وحنا رانا ندعموا فيها، ما راناش كونتر، ندعموا فيها. بس كي يعود هو ما عندوش الاليه في يده، ما عندوش كما نقولوا الحل في يده، ترجع مشكله اخرى ويرجع عدم التوازن الى غير ذلك. اذا هنا حنا ماذا بينا تخلقوا اليه تكون شفافه لكيفيه منح هذه المناصب اللي هما ما يعتبروش بالنسبه لنا منصب كما نقولوا دائم، وانما حنا على الاقل نمتصوا هذه المشاكل. والاليات موجوده على المستوى العالم، يعني ماشي غير عندنا وحبست، راهم جيراننا، راهم تونس. ابسط حاجه واحد كيعود من الشوماج سي فاسيل باش يعيطوا له. النقطه معليش نخلي الزملاء الاخرين. شكرا. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. السيد المدير العام، السيد رئيس اللجنة الحيوانية والميزانية، زملائي وزميلاتي النواب، إطارات الوكالة، نقول لكم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. على كل آسفة أنا وصلت متأخر في العرض. يعني لا يمكن أن نتحدث بالمجهودات التي تقوم بها الوكالة باختصاص البطالة، وهو جهد يعني نبذله وندعمه دائما. لكن انا راح نتطرق لبعض النقاط اللي يعني لمسها في امر يعني على ارض الواقع. الوكاله تعمل العمل تاعها، يجي طالب الشغل يقول يوجهوه لمكان فلاني موجود نصب عمل، لكن يعني المصيبه انه لما يتقدم طالب الشغل الى الاداره المعنيه فيرفض طلبه. انا كانت عندي اكثر من حالات اللي عندي علم بها، يقولوا المنصب خلاص عطيناه، او يقولوا لسنا بحاجه الى هذا المنصب. يعني هذا كارثي. ونتكلم عن القطاع العام. انا على كل قبل ما كنت مدرسه في جامعه الاستاذه جامعه البوندير، وصلتنا حالات في مال الاداره وين الدواير نفسه يقول لكم بكل صراحه ما عاد يقول فيها. جو بونس كاين بعض النقاط اللي تطرقوا في هذا. انا نتمنى الوكاله هذه تاخذ الحيز تاعها حتى ما يتسحوش تبدا اوروبا قرايه اسيستي. حنا ندوها بطريقه غير مباشره، تلقى لي جملات نقول هذا فقط مش عارفه السوق كان كرياتيف في الخدمه. كاين البعض انا كنت خدمت في المؤسسه ويجونا بالجميع والانفورماتيك مساعد الربيع يعني هو très trois ans il perd tous ces données là. مهندس دولة الإعلام الحديث parce que tu as besoin d'un poste. Je pense à la revoir sur le dispatch de l'offre et la هذا بيا كل يكون تكون تدخلوا كاع جماعة. ايه نعم معاك في الكود بريس. عاوز أخذ. La demande, donc l'investissement extensif et tout. Maintenant, le rôle de l'agence, nous avons d'abord un rôle d'intelligence. On reçoit l'offre, on reçoit l'autre. Voilà qui le rôle, il faut qu'il reste un rôle passif. Maintenant, nous voulons faire de notre rôle un rôle passif. C'est clair, c'est notre mission principale, mais un rôle actif. Je cite le secteur de la formation professionnelle. Nous sommes membres de tous les conseils de partenariat que je viens de vous donner, où nous sommes membres, à travers le cadre qui est présent là, membres du conseil de partenariat au niveau national de la formation professionnelle qui est présidé par le PDG de Considère, c'est lui qui préside le conseil et qui se réunit. Je pense qu'il a mensuellement, en tout cas, périodiquement, il se réunit, il examine les questions de la formation. Donc, si حبيت نقول ان احنا عندنا مخزون تاع المعلومات نعطيوهم من الجهات اللي تستعملوه، ولكن avec l'utilisation du système الجاي on n'a plus besoin de leur donner. ils prennent وحدهم عندهم اكسترانات، عندهم طريقه يديو المعلومات. ولكن يا جماعه انتم كنواب وك يعني في هيئه تشريعيه
كاين امور لازم تكون الشجاعه يقولوا لي كاين جامعه في كل ولايه. انا كنت حاط لي جامعه في ولايه ما نسيتيش وراهي تفورميلي دي ليسونسيون دروا اون بسيكولوجي و سوسيولوجي. انت تلوموا على الامر après vous allez nous enregistrons une arrivée ou un flux de demandeurs d'emploi. On ne les choisit pas maintenant. Donc, mais nous avons l'obligation de traiter la question. لازم نفكروا نعرفوا كل المسؤولين اللي نحددوها. حنا l'obligation تاعنا سي دي زاكومباني. نرافقوا يعني كبير ما تقولوش برك سي بون. قولوا سي بون يقولوا لازم تصحيح التخصصات باش الناس اللي تجي سوق الشغل لازم تجي au moins avec un pourcentage de possibilité de recrutement. Bon, أنا كي قلت لي تكلمت وما فكرتش على المشاكل تاع البيجي، je vous donne une information. حنا au niveau du top management avec toute mon équipe qui est là, quand on prend des décisions, حنا nous sommes un orchestre, donc il n'y a pas un non-orchestre, c'est tout un orchestre qui décide. Quand on décide pour le budget de l'année, on a pris des décisions annuelles. Parce que le montant qui nous a été alloué, c'est un câble pour la modernisation. Et vous avez des arbitrages, on a fait des arbitrages, non, et un place. J'ai aucun des directeurs régionaux, les chefs d'agence de village, qui se sont réunis ici, ils ont présenté leurs besoins en termes de financement, d'investissement. C'est bon, on a signé les PV qui ont le budget, on a des coûts, l'arbitrage national. On a gardé que la modernisation. Et vous savez, un des 30 projets de construction d'agence, je n'ai pas de quoi les construire. Donc, nous, كمشرعين ولا حتى الاطار الولاد ولا الاطارات على المستوى المحلي يقول لك باللي هاد الناس بيخدموا dans des conditions mais moi je n'ai pas de quoi mettre dans d'autres conditions مشكله مطروح. Donc il ne faut pas tomber dans la même erreur اللي يطيحوا فيها بزاف الناس c'est de se défouler uniquement dans la mer. C'est-à-dire que tout le monde se défoule dans cette tribune. Donc هذه اللي سهله. Non, madame, je suis en train de donner mon point de vue. Je défends l'institution. ونحب نوري الموقع عليكم. C'est en général. نوري الموقع. Donc les décisions stratégiques تاعنا si on avait plus de moyens, on aurait pu faire un peu plus on aurait pu faire mieux. Mais qui تشوفوا le nombre d'agences aujourd'hui, on a ouvert à Tinzawati, à Ain Bizzan, on a ouvert à Ain Al-Asl. On est en train de construire une nouvelle agence à Aoulef. On est en train de construire une nouvelle agence à Timimoun. On a construit, on a fait un chantier à Ain Bessar. On gère des problèmes au quotidien. Mais ماذا بينا نحسنوا شبكة الوكالات. Donc on améliore le. Mais je vous le dis, il nous faut plus de moyens. Quand j'ai présenté, je vous dis qu'il y a une partie du personnel qui est prise en charge sur les flux de gestion. Je pense que c'est la précarité, il faut que ça soit pris en charge sur le budget de l'État carrément. Ça, je vous demande de le défendre. Maintenant, باش تقدروا تستناو منا نتائج احسن من هذه. Parce que là, je vous dis en toute responsabilité. Les résultats, les حقنا ليهم. Si vous faites une petite comparaison avec les moyens qu'on a, avec les mêmes moyens, peut-être que d'autres ont déjà fait la même chose. Et je parle d'une équipe. Le dispositif ADAPTA autour de 2008, donc le 6 ans et 2014, on a pris la décision avec notre ministère d'annoncer le renouvellement de l'ordre. يعني هو موجود في القانون ولكن احنا on a mis à l'aise le réseau, on a fait avancer. كاين واحد السيد يتكلم على le non renouvellement, je pense qu'il parle du CFE. Parce que le CFE ما يترونوفلاش أكثر من مرتين. Le CFE. Sinon pour le CFE يترونوفل. Donc peut-être c'est un cas de CFE. وكي نتكلم على الCFE لازم نرجعوا شويه للور. في 2012 في بعض الولايات ما نذكرهاش كانوا الناس عمل لهم CFE سي اون الوكاسيون ما يعرفش يخدم. يعني دوز لي ولحقوا لي نقولنا ترقام. ولكن اليوم on vient de remplacer la moteur et on a expliqué que le CFE chantier تستخدم وتخلص. وبعد on a introduit le CFE économique dans les entreprises. في un amendement du décret في avril 2014. Le taux de pénétration de la هذا qui est calculé même لو كان تروح dans les services publics d'emploi dans d'autres pays peut-être تلقاوه plus faible que celui-là parce que les marchés sont différents et puis peut-être احنا maintenant pourquoi le passage de la même année est obligatoire pour une justice sociale. Que vous citez des cas où il n'y a pas de justice. Imaginez que le passage ou la relation
de l'offre et la demande se fait d'une manière directe. Voici ça. Ça va clair. Donc avec le travail qu'on est en train de faire, nous sommes dans une situation où on essaie, parce qu'il y a une dimension sociale, d'apporter plus de transparence. La transparence à travers l'obligation qui est faite aux agences d'afficher dans les agences les offres d'emploi et les personnes qui sont orientées. ولكن أجمع كان حالة أعطيكم مثلا عندي 4 offres d'emploi شركة إكس تبعت لي 4 offres d'emploi نبعث لهم 4 بار بوست معناتها 4 فوا 4 16 كي يروحوا الساز هذوك كيحكموا 4 كي يحكموا 4 دونك كاين 12 يزعفوا ميم لو كان ترفد 4 هذوك 12 يزعفوا وتعاود تديرهم وتخلي الاخرين vous avez toujours le résultat des courses 12 وهذوك 12 يقولوا لك بلي تحق 4 والطغرب راكم تشوفوا اليوم مثلا في تبسه مثلا شفنا في الجرايد في بير العتب تاع فيرفورس هذه بعثنا الناس ils ont été orientés par l'agence كاين اللي يشدوهم وكاين اللي ما يشدوهمش parce que les sociétés quand elles font la sélection ils prennent des personnes qui vont avoir de la productivité وكذا حنا ما نجمش نعمموا هذا الكهرباء اللي اكزيست ما نكرهوش ولكن en général le manager d'entreprise il doit prendre des personnes يترجعوا وعنده 5 خدامين ولا في الدي اي بي يجوز لهم التيست سي نورمال هذه حاجه مشروعه زوج يفوتوا وثلاثه ما يفوتوش كيف يفوتوا بلا خداميه سورتو النون فامي تاع معلوم وانا خيام تاع محمد je l'ai dit donc je la consulte في الحاله هذه ونعمر كامل les informations par rapport l'actualisation des informations لازم نكون à jour أنا على بالي الاثنين كانت معايا Par contre, si on prend le programme de perfectionnement, on a 3 salles. On a une salle à DJ, bientôt on va avoir comme ça. Ce qui explique la différence. Justement, هذول les 300 qui voient ici, واحدة في جيجل يعني plusieurs copies jusqu'à 10 000 copies. هذا la partie c'est l'imprimante. Et de cette partie jusqu'à la fin, c'est la partie finition. C'est-à-dire le pliage, ça sera le pliage, après la découpe, c'est-à-dire les confins qui voilà. Et la dernière partie, c'est le gravage. La gravage. Donc on a déjà gravé. Tu m'as dit que tu me ça nous met les dire la finition avec les agrafes, dire 61 pages par minute. Dire attends. خرج فيني كله.